رواں امریکہ ءَ پہ وتا جائیداد جوڑ کناں، رواں برطانیہ۔ اے چکر کہ کنے گڑا برو پنڈ و اے کاراں پورا کن۔ بچا ایشی کہ صدقہ بدیے، چہ مردماں پنڈگ بگر گڑا۔ اگر نہ، آ کسی کہ وجنودی ہست و اللہ ءِ داتگیں نعمتاں راضی انت، اے چکراں نہ کپنت گڑا۔ ہما چیز کہ بس انت، چہ اشاں کہ گیش بو گڑا مایا خرچ کن۔ ضروری نہیں کہ تو یک موبائل بگرے کہ قیمتی 10 لکھ بہ بی۔ ترا 10 لکھ کہ ہست، ہنچیں موبائلے بگر کہ تئی شریں پیمے تئی دریں کاراں بکن، آ دگہ زراں اللہ ءِ رضا ءِ خاطر بدے۔ کجا کہ ضرورت۔ اے یک گپ، بہترین گپ۔ وابدأ بمن تعول۔ اے یک گپ۔ حکیم ابن حزام رضی اللہ عنہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، الید العلیا خیر من الید السفلی۔ اے قانون بچار۔ الید العلیا، اے یک۔ وابدأ بمن تعول، اے دو۔ وخیر الصدقة ما كان عن ظهر غنى، اے سے۔ ومن يستعفف يعفه الله، اے چار۔ ومن يستغن يغنه الله۔ پنچ، پنچ اصول ترا دات اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم۔ اول، اے چیزا بزان کہ تئی دست کہ پہ دئیگا دراج بوت، بزان تئی دست برز انت و زوروک ءِ دست جہل انت۔ الید العلیا خیر، برزیں دست باز شرتریں چہ جہلیں دست۔ سبحان اللہ۔ یک۔ دومی، وابدأ بمن تعول۔ نوں کہ تئی دست دراجیں، گڑا اول چکانی ماتے جائزیں و مناسبیں ضرورتاں پورا کن، چکانی ہم پورا کن، پت و ماتانی ہم پورا کن، برات و گوہارانی ہم، برازہت و گوہارزہتانی ہم، ہمساہگ، روان کن، روان کن، روان کن، تا کجا کہ روان۔ تا کجا کہ ترا اللہ پاک نصیب کن۔ وخیر الصدقة ما كان عن ظهر غنى۔ شرتریں صدقہ ہمائیں کہ انسان ءَ را پہ وجنودی حالتی ءَ آرا بدن۔ یک۔ ومن يستعفف يعفه الله، يعفه الله، يعفه الله۔